اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏي انهن کي هاء هاء ڪانڌ نه ڪنديس ڪو ٻيو کٿيرو ئي خوب ڪانڌ نه ڪنديس ڪو ٻيو کٿيرو ئي خوب ميرو ئي محبوب اسا مارو من ۾. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀني کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ مهراڻ ٽي ويء سان گڏ حاضر ٿي ويا هجن. سو اوهان جي محبت ۾ اسان اوهان جي خدمت ۾ اسان حاضر ٿي چڪا هجون. سو اهو محبتن وارو جيڪو جهان هجي، اهو سڄي سنڌ ڇا پر ڏيهه پرڏيهه ۾ جيڪو هجي اهو جهان زاري ساري هجي پر ان سان گڏوگڏ وري اها به ڳالهه چوندو هجان ته اڄ آچر جو ڏينهن هجي گرميون تمام گهڻيون هجن پر گرمين سان گڏوگڏ وري اهو چوندا هجون ته پاڻي جو وڌو کان وڌ استعمال ڪندا هجو گرمي کان پاڻ کي بچائيندا هجو. ها پاڻي جو ان جي ڪري گهڻو استعمال ٿيندو هجي ڇو ته جيترو اسان پاڻي پيون اوترو اسان کي پسينو پگهر نڪري پوء وري جيڪو هجي ان جي پورا ڪرڻ لاء وري ٻيو گلاس مٿان پيبو هجي. هينئر مون چار گلاس لڳاتار پيتا هجن، پگهر مٿان پگهر، پگهر مٿان پگهر. اهڙو پگهر نڪري نڀاڳو هڪڙي سر به نه وٺندو هجي جو ڀلا انهي تي ماڻهو پيو هجي ڪو پکو هلي ماڻهو کي هوا لڳي. زمانو وڃي آسمان تي پهتو هجي، ترڪين تي پهتو هجي، منهنجو رامڻ اڃا اهو هتي چوندو هجي وڄڻو هڻندا هجو. اصل اصل جيڪو ڪم هجي اهو ڪرڻ کپندو هجي. اڄ مڍ مان جيڪو هجي گلاس ۾ پاڻي ڪونه پيتو هجي، بالٽي ڀري آيو هجان مڍ ۾ انهي ۾ منهن هڻي وئي هو يڪو اڌ بالٽي پاڻي پي چوندي هجي ٻانهن ۾ سور هجي گلاس گهڙي گهڙي ڏيندو هجين منهنجي اڃ نه لهي منهن چئو پوء مڍ مان ڏيندي هجي انهي کي منهن ڀلا پوء اڄ ته. نه نه ائين به نه هجي. هروڀرو اهي ڊاڙون اهي جيڪي هجن نه ڦٽاڪ نه ڇڏيندو هجين. هاڻ چار گلاس پيئي هجين. بلا وجهه جيڪو هجي نه اهي جيڪو هجي ٻارهين ۽ هڪ واريون اهي تيرهن چوڏهن واريون خبرون نه ٻڌائيندو هجين. هاڻ بالٽي بالٽي ۾ منهن وڌو هجي. اهو ته هاڻي سڀ سمجهندا هجن. ڪي ماڻهو ڪو بالٽي ۾ منهن وجهندو هجي اڃا ڏاند جي ڳالهه ڪندا هجو. ماڻهو چونري ۾ پاڻي پيئندو هجي لوٽيء ۾ پاڻي پيئندو هجي انڌي هجي يا جڏي هجي. بالٽي ۾ منهن وجهندا هجو. پوء بالٽيء کي هيئن ڪري کڻي کنيو هجي. هاڻي اها ڪو هاڻي توکي. نه ڪهڙو آئون ڍور هجان ڪهڙو ڍڳو هجان ڪهڙي مينهن هجان ڪهڙي ٻڪري هجان ڪهڙي جيڪو هجي اها ڳئون هجان. اهي ڪهڙون ڳالهون نه ڪندو هجي جيڪي اڳلي کي وڻنديون تو هجن. لک ڪرام لک وڏي سينس به ڪيو ته اهو اسان جي سنڌ ۾ ائين هجي ماڻهو لوٽو پاڻي جو ها پيئندو لوٽي ۾ پيئندو هجي. لوٽي هجي. ها پوء انهي ۾ پيئندو هجي باقي هجي نه اهو بالٽي پوري کڻي منهن تي لڳائي هجي واهه واهه پوء اهڙون ڳالهون ڪري ڇڏيندو هجي جهڙو راڌل کي ڪو عقل ئي نه او هجي. ننڍڙي بالٽڙي هيتري هجي، هيتري ننڍڙي اسٽيل واري بالٽڙي هجي. اها ته هاڻي ڪئي هجي نه ڳالهه. ڪرمڊل هجي انهي کان به اها ته اسان جو هاڻي بالٽي. ڳالهه ڪئي هجي، اڳي ته بالٽي جي ڳالهه ڪندو هجي، ماڻهو ڇا سمجهن ڪهڙي بالٽي هجي ها. توکي پنهنجو عقل به هجڻ کپندو مون هجي. کي اگلن کي به ته وري سوچ ۾ ٿيندي هجي نه ڀا ڪهڙي بالٽي ۾ راڌل پاڻي پيتو هجي. هاڻي مان سڄو وري مان هن کي خلاصو ڪري ٻڌائيندو هجان ته ابا اسان لوٽي ۾، لوٽي ۾، ڪرمڊل ۾، ننڍڙي بالٽي، وڏي بالٽي، پوء ابا نادي، پوء مون ائين ته ڪونه چيو هجي ته مڊ ۾ ناديء مان ها پيتو ۽ هجي. ٺڪر جي پاٽ ۾ به پيئندو هجي. نه پوء مون ڪهڙو اهو ته ڪونه چيو اهي مڊ. جيڪڏهن ملنديون هجن ته پوء وٺي اهي موڪليندا هجو. ها ها پوء نادي ننڍڙي به ملندي هجي، انهيء ۾ ٻه ٽي گلاس پاڻي جا پئجي وڃن. ها اچي بالٽيء پويان لڳو هجي هاڻ. پوء هروڀرو انهيء جو تون وڏي مون کان منع ڪرائي هجي ته زمانو. سڄو ڏينهن نلڪي تي بيٺا هجون، نلڪو وات ۾ وجهو پاڻي پيئندا هجون، ڪهڙو اسان وٽ هتي فرچون هجن، ڪهڙو اسان اهي برفون وٺون، اسان غريب ماڻهو، سادا سودا ماڻهو، نلڪي تي بيهون هلايون، نلڪي کي گهڙي کن ٻڪ جهلون، ڍو ڪرون پي. خبر نه پوي گهڻا گلاس پي ويا هجون. پوء مون ڪا غلط ڳالهه ته ڪونه ڪئي هجي. اسان ته ٻاهي هو ٻڪرو ويچارو ٽررر مان ٽررر ان کي سڏ ڪرون مان سڏ ڪران ٻڪرين کي هي ڀڳي اچي وري هي اچو پي ويندي مون وري هجي. سمجهيو هجي الاهي متان اهو رڙ ڪندو هجي واڪا ڪندو هجي متان پاڻي گهربو هجيس متان ماني جي ضرورت هجيس ڪا لسيء جي ضرورت هجيس اها چڱائي ڇٽي هجي ها نه، چڱائي به ماڻهو سان نه ڪرڻ کپندي هجي. پوء مون چيو ڀاء مون ته ائين ٻه اسان ته ٻڪرين کي به ائين سڏي ڪري ائين ڪو ڪرون ته اهي اچن اچي پاڻي پين پوء اهو. ۽ اهي اسان واريون وڏڙيون به هڪ ٻئي کي سڏ ڪن نه، اها خبر هجي ڪيئن ڪن. ها. او او فلاڻي او پوء هو تاري هو ڪندي چيس او معنيٰ اهو سڏ هجي ئي. ها سڏ هجي. پوء اسان ته وري انهن کي سڏ ڪرون ٽرررر پر انهيء محبت ۾ معنيٰ مزو وڏو هجي. ٽرررر ما ڪجي اهو سڀ اچي گڏجن پوء ابا کوهه جي جيڪو نار هجي يا انهيء جي جيڪا اڏ هجي وهي پوء ٻڪرون اتان پاڻي پين پوء واٽر مان پين پوء جيڪي اسان هي ٻڪريون چارڻ وارا هجون پوء اسان به هيئن ڪر واٽر مان پاڻي پي انهي ۾ ڪهڙو مسئلو هجي ها ها واٽر مان ٻڪ هيئن ٻڪ نه ڀريندو هجي منهن اسان هي منهن هڻي پير ڇا هجي ٻڪ پاڻي پيئڻ وارو هجي هو رامڻ هاڻ واري جيڪو هجي چوي رامڻ ته جيڪو هجي امڙ ڪماڻڪ موتي جهڙو داڻو هجي ها اسان اهو نار جي انهي مان اڏ مان پاڻي پوء اهو واٽر مان پاڻي پوء سنڌوء جي ڪپ جو پاڻي پوء نلڪي جو اهو ته هاڻي پاڻي. لازمي ڳالهه هجي، سنڌوء ۾ رهو، سنڌوء جو کائو، سنڌوء جو ئي سڀ پيئندا هجو. پر هين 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 پي اڃا هين. هيڏا ٿيا هجون. اڃا اهو ته ڇڏ، اڳي کوهيون هجن، ان مان هيئن پاڻي ڪڍي گهر جو هيئن ڪري ڀرين، وڏي اهو به جڳ جو پيئندو هجي، هوندو، وڏي وڏي جڳ جڳ جو جو هجي هجي. بابا، ورهيه جي پاڙ هجي، ورهيه جي پاڙ. ان کوهيء ۾ ان واڍ ۾ وجهي مون به هيٺ ڪنهن لاهي ماسي کان ڇڏجو. پڇيو هجي، ماسي ڏيندي هجي حال احوال، رامڻ گوريڙي جي ڳالهه ڪندو هجي، اهو ڪهڙو زمانو هجي. گوريڙو وري ڪهڙو؟ اهي جيڪي ايندا هجن، اهي سيون سڪلون کپائين. گوريئڙو، گوريئڙو وري. هيڏانهن ڏس، قسم هجي مون کي، مون پوڙهي کان پڇيو هجي. پوڙهي کان پڇو. هيڏانهن ڏس، هيڏانهن مون پنهنجي امڙ کان پڇيو هجي. ها. ڪي امڙ اهو جيڪو هجي، ڪهڙو دور هجي جيڪو اهو رامڻ ڳالهه ڪندو هجي، اهي گوريئڙا هجن جيڪي. او گوريئڙا، وات ها، مان اهي ڦلو پڙان ٿو. گوريئڙا سيون سڪلون کپائين. ها، ها. امان چيو هجي، اهو وقت ته وڏو پراڻو هجي. مون اوڏي مهل چيو هجي، وڃ پوء رامڻ معنيٰ ورهيه جي پاڙ هجي. اهي بجاج وارا اڃا اچن، اڳي بجاج انهن تي کڻي اچن، پنهنجي شاديء جو سامان جيڪو تنهنجو مون ورتو هجي، اهو بجاجيء کان ورتو هجي، سائيڪل تي کڻي آيو هاڻي هجي. وري جيڪو هجي نه، ڀلي ايندا به هجن، پر هينئر ٻالڪڙا به انهن کان سئي نه وٺنئي. وٺڻ وارا وٺن. هينئر سائين. هاڻي نئون سسٽم آيو هجي ته اهو لائوڊ لڳو پيو هجي، لاهوتيء کي به هاڻي ماري ويا هجن ته ڀا لوهه ڏيندا هجو، وٺندا هجو، ڪمپيوٽر ڏيندا هجو، هي ڏيندا هجو، پراڻي واشنگ مشين ڏيندا هجو، ۽ وري پراڻا وڏي پکا ڳالهه ڏيندا به هجو. اها هجي هاڻ ته وري وار به وٺن. عورتن جا. ماين جا وار، ابا اهي ڪنگهيء ۾ جيڪي ٽٽل وار هجن اهي ڏيندا هجو. راڌل ته ڪنگهي ڏيندي هجي ته وار کڻي ڪنهن درياهه ۾ لوڙهيندي هجي، ٻالڪڻن هي جو وار کڻي جو کپائيندا هجن، هڪڙي چڪر اچي جو هي منهنجا وار ٻالڪڻن کپايا هجن ته منهنجون چتيون لهي گيون هجن. چريا هي به معنيٰ جيڪو هجي نه صحيح نه هجي. خيال ڪندي هجي پوري لاهي ۽ مٿو ۽ ڏئي نه ڇڏيندا هجن. اهي وٺن ئي ڪونه چون ڪنگهي ۾ جيڪو هجي نه نڪتل وار اهي ڏيندا هجو. مطلب تون. سڄو ڏينهن هنن کي به ڳوٿري هٿ ۾ هجن لاوڊڙي هيتري هجي ڪنگهي وارا وار ڏيندا هجو 4000 رپيا ڪلو هاڻي نه ڪلو گڏ ٿيندو 8000. نه پوء. نه اهو اٺ ڪلو گڏ ٿئي. سير سير. ها نه اهو سير گڏ ٿئي نه وري اهي اٺ ئي هزار ملن. ائين هجي ته. هيڏي هيڏي ٿيلهيون مايون گڏ ڪري ڏين پڇاڙيء وري جيڪو هجي 20 وٺڻ رپيا وارو ملندا هجي هجن. 20 رپيا. 20 رپيا 10 رپيا. چلڻ هيڏي ڏيندو هجي وار. هيڏا هجن وار وزن به ته هجي نه هاڻي. بس تنهنجو به وزن نه هجي ته معنيٰ ڪنگيء ۾ ڦاسائي نه توکي ڏئي ڇڏيندا هجن اڙي مائٽ. مون کي نه وٺندا هجن وارن جي ڳالهه ڪنئي وارن ڪنگيء ۾ ڦاسائي ڏين پوء چون باقي ڪچرو اڇلائيندا هجو رڳو وار ڪڍندا. توکي ته رڳو مون اڄ جيڪا هجي معنيٰ هڪڙي ٽرڪ ٺاهي ڏني هجي ها نه. انهيء ۾ ٽرڪ جي ڪڙي خبر هجي ته سسٽم ڪهڙو هلي هاڻ هي منهنجا زماني ۾. سڄا وار به ڪلو نه ٿين. ڪلو نه ٿين ڀاء ڪلو ۾ وزن کپي. هاڻي مائي تون هاڻي ڪلو تون پاڻ ئي هاڻي وڃي ڏي. پوري ڳوٺ جي پوڙهين جو مٿو جيڪو هجي لاهي ڏيندا هجون ته به ڪلو نه ٿئي ڪلو ۾ وزن هجي. هجي. پوء اڳي عورتون جيڪي هجن کير، مکڻ، گيهه کائينديون هجن ته انهن جا وار هجن جو هتان کان وٺي وري هن کي مٿو هن ڪنڊ پوء تائين. هي چوٽا هجن پيرن ۾ وڪڙ ڏيئي پوء وري جيڪو هجي ڪنگهيون ڏينديون هجن پر ان ٽائيم وري ميٽ سان وهنجنديون هجن. هينئر ته وري هي سيمپو جهڙو خوشبو نڪتي هجي تهڙو اصل وارن جو ڪارو منهن ٿي گيو هجي. سو هاڻ. وري جو هي ٽونپ اهي رنگن وارا ٽونپ جو هڻن ته ماڳهين جيڪو رهيل کويل ڪم هجي اهو به لٿل هجي. ڀائي هاڻ اهي مون کي اٿي جنانن جا اهي ڏس ٻڌائيندي هجي مان ڇا ڪندو هجان تون هيٺ ٻڌائيندي هجان ٽونپ هڻون پوء هي هڻون پوء ڪوڪا هڻون ڏس پوء توکي مٿي ۾ ان جي ڪري پوء چوندي هجان من ڪو توکي خيال ٿيندو هجي ته ته اهو راجل کي وٺي ڏيندو اهو هجان. ٽونپ اڙي اهي وارن جا ٽونپ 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 رنگ رنگ. ها اهو ٽونپ ته جيڪو اکين ۾ وجهن اهو ملندو هجي اهو چئي وٺي اڙي ڏيندو. اکين جو ٽونپ ڇا جي لاء ڪو منهنجون اکون جيڪو هجن اهي اٿي پيون هجن ڇا؟ پوء اهي توکي هن ٽونپ ۾ چپون نظر اينديون هجن. پوء اهي گرميء ۾ ٻيڙيء ٻڏا تنهنجون ٿينديون هجن. اهو گرميء ۾ اهڙو ڪو هجان ڪسري هجان جو منهنجي اکين ۾ چپون پيون هجن. او چٻري چٻري اهو. چٻرو هجي تون. اي چٻرو ٻٻرو جيڪو هجي نه مون کي ائين نچندو هجي چٻري چٻري ڇا جي چٻري هجان. اڳي اڳي اهو جيڪو هجي نه ان ۾ وڻن ۾ ان ۾ چٻرا پوء چٻريون پوء معنيٰ اهي به وڏو دور هجئي. ۽ اهڙا جيڪي هجن ممڙا به ويٺا هجن ان ها ۾. جام هجن اهي به جام جام هجن. اهڙا دک ٻلا به کوڙ نڪرن. ها ها جهنگ ٻلا دک ٻلا پوء اهي به جهنگلي ٻليون به اهي به جهنگلي ٻليون به ڇتيون هجن. ڇتيون هجن ها ته تون به گهٽ ڇتيون تون هجن. به نه هجين. ها جهنگلي ٻليون ڇتيون جيڪو هجن. اصل کاڌو رک پاٽ جي هيٺان لڀئي نه. ها. ڪهڙي خبر هجي ڪهڙو ٻلو آيو هجي اها خبر ئي نه هجي گهر ۾ پاڻ ٻلو ٻيٺو هجي. او انڌي. ڪا سي نه ڇلي. او انڌي انڌڙي انڌڙي هن گرميء ۾. توکي چوندي هجان اهو مون کي اهو جيڪو هجن اهي نالا نه مان رکندي. اهي ڪوڏاڻا ڏيندو هجان توکي اهو نه اهي قرب. ڪهڙا ڪوڏاڻا هجن انڌڙي جڏڙي اهي ڪهڙا ڪوڏاڻا هجن. ڪو توکي چڱڙو ڪو نالڙو چڱڙو نالو سڏيندو هجي اهو به ڪونه وڻندو هجي. ائين چوندو هجي او راڻي منهنجي شهزادي هاڻي منهنجي تي مومل راڻي. اهو چوندو هجي نه. ڪاڪ جي مومل ائين چوندو هجي نه. هل انهن تي وري ڀٽائي باقي لکيو ته. هاڻي جيڪو هجي انڌڙي جڏڙي هاڻي اهي منهنجا نالا هجن. ڪوڏاڻا ڏيندو هجي مڙس پوء مون کي. ايڏي ڪوڏاڻا ڏيندا هجون. اڳي ٻاهر گرميون اچن ته هينئر اکين ۾ ڇا وجهندا هجن سرائي ڀري جيڪو ٻڪرين جو کير هجي وجهندا هجن ته به اکيون ٿڌيون ٿينديون هجن. ابا انهي ۾ پوء ٻيا ٽوپا وجهندا هجن. اهو انهي ڪري ته گرميء کان جيڪو هجي اکين کي بچاء، اکيون ڳاڙهيون نه ٿينديون هجن، اکيون اٿنديون نه هجن، اکين ۾ مٽي پوندي هجي، اکين کي هيئن ماڻهو هٿ هڻي کنهندو نه هجي، سو انهي ڪري اهي به بچاء ۽ اهي وري هجن. اهي جيڪي پوڙها پوڙهون هينئر صفا جهور هجن انهن جي به نظر تکي هجي. هينئر ته نوان ننڍا ايڏا دوربنون پايو ٻيٺا هجن. اهڙو وڃ ته گهر ۾ سڄي آک هي منائي هي هجي ابا هاڻي دوربينن اهو تي. توهان کي جيڪو هجي سو هاڻي پروگرام جو ايڏو وقت ٿي ويو هجي هن مائي الائي ڪهڙي ٽيسڻ وڃي کنئي هجي ابتي سبتي ٽيسڻ. نه ٽيسڻ ڪهڙي جيڪا ڳالهه هجي حقيقت جيڪا هجي جيڪو معاشري ۾ هلي وهي واپري ان جي ڳالهه ڪري هجي مون. حقيقت مارويء ڪئي هجي ته حقيقت هن حال جي جي ظاهر ڪيان ذري، ماٺ رڳي مرن کي وڃي باهه ٻري. سو حقيقت اها هجي، باقي زماني جون ڳالهيون هجن سو به هاڻي وري هلندا هجون. پروگرام جي شروعات ۾ اوهان کي هيء سهڻو رنگ ۽ انداز ڏيکاريندا هجون، ان کي ڏسندا هجو، ان ان کان کان پوء پوء واپس واپس ايندا اچون. هجون. اڃا ته اسان کوڙ ساريون ڪچهريون ڪيون. رامو! اوهان هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي. آها اوهان جي پنهنجي پروگرام رام راڌا ۾ اوهان کي راڌا جي طرفان به ڀليڪار هجي رامڻ جي طرفان به ڀليڪار هجي. سال هميشه خوش ۽ سلامت رهندا هجو. اهو اڌ بسڪوٽ مان کايو، اهو اڌ هوڏي ٻارن کي ڏيندي هجي، اڌ ڏيندي هجي، مان کائي ويو هجان سڄو بسڪوٽ، اهو اڌ ٻالڪن کي ڏيندي هجي. معنيٰ تون کائي ويو هجين؟ مان کائي هجي، هن مان اڌ ٻالڪن کي ڏيندي. هن مان ٻالڪڙا ڇا کائيندا هجن؟ صلاح ته ڪرڻ کپندي هجي نه. اهي ٻالڪڙا هجن، ڪهڙو ڪيليون ماڪوڙا هجن، جن کي ايڏڙي ذري ڏيندي جا ڀور ڪري. پوء توکي به ذري هجي، ڪيلين وانگي ڦري وئي هجين ته پوء؟ ڪڍ ڪڍ بسڪوٽن جو اڃا بنڊل پيو هجي اهو گيدي ۾. پوء سر ماڻهو ڪا چڱي ڪا چهر ڪو وات مٺو ڪندو هجي انهي ۾ به بس اکون جو توکي ڏنو هجي اهو کائيندي هجي. ٻالڪ ڇا چوندا هجن ته اها ماسي به ڪا ڇتي هجي ڪا اهو کايو وڃي. ڪاڪي راڌا کائي وٺندي هجي. وري موڪل ٿيندي هجي ته اوهان جي لاء بنڊل کڻي پڄي ويندي هجان، ڳولي ڪري اوهان کي ڏيندي هجان. ها ڀائي اهو سوتر ڀري کڻي ايندي هجيو، اهڙي سدوري هجيو. سو سوير اوهان سان ڳالهه ضرور ڪران پر ڳالهه کان پريان هڪڙي ڳالهه ٻي چوندو هجان ته Mehran T V entertainment YouTube تي چينل هجي. اوهان ان کي سبسڪرائب ڪندا هجو، بيل ايڪن وڄائي ڇڏيندا هجو، ان کي شيئر ڪري ڇڏيندا هجو، ان کي ڪمينٽ لائيڪ به لکندا. ڪندا هجو، ان کي شيئر به ڪندا هجو، ان ۾ جيڪو به رنگ هجي، طبي مهراڻ کان وٺي لاڏا، لوڪ گيت، يا رامو راڌا جو هي پروگرام اوهان ڏسي سگهندا هجو صرف Mehran T V entertainment YouTube channel تي. ان سان گڏو گڏ فيس بڪ تي پيج هجي Mehran T V entertainment YouTube face book تي پيج هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ ان کي به اوهان فالو ڪندا هجو اتي به شيئر ڪندا هجو اتي وڏا رنگ هجن اهي يقينن اوهان کي پسند ايندا هجن اوهان پسند به ڪندا هجو اتي انهن کي شيئر به ڪندا هجو اهي اوهان جا مڙئي وڏا وڙ هجن دعا هجي ته سال جت هجو خوش هجو سلامت هجو. ۽ اها اوهان جي محبت هجي جو رامو ۽ راڌا هر ڇنڇر آچر صبح جو ڏهين کان وٺي فڪس فڪس ٽائيم تي جيڪو هجي ٻارهين تائين اوهان جي خدمت ۾ بيٺا هجن هيئن اڀي پير فڪس ٽائيم هجي اسان جو فڪس نه هيڏانهن هجي نه هوڏانهن هجي. ابا هڪڙي ٻي ڳالهه هجي اها اوهان کي ٻڌائڻي هجي پر ٻڌائي نه سگهندو هجان. کڻي ٻڌائيندو هجان هاڻي. شرم ايندو هجي. ڏوڪڙ گهرندو هجين يا ڪنهن کان؟ نه مون کي شرم ايندو هجي ڳالهه ٻڌائيندي. ڇا هجي جو شرم ايندو هجي؟ ڪي ڪي ڳالهيون اهڙيون هجن جيڪي چوندا هجن ته هاڻي مڙسالو ڏسو وري ڳالهه ڪندي ڪجهه ٿيندو به نه هجيس. پوء نه ڪندو هج نه اهڙيون ڳالهيون جو مڙسالي کي ٿيندو نه هجي ڪجهه. پوء ڪرڻي به ضروري هجي. پوء ڪري ڇڏيندو هج ڀلا ڦاٽ کائيندو هج کڻي. پوء الائي ته تون اها نڀاڳ جي پسڙي لڳي هجين الائي ڇا انهيء ڪري اها ڳالهه وڌي نه هجي. وڌي؟ ها ڳالهه وڏي وڌڻي هجي، خوشخبري هجي پر خوشخبريء بجاء اهڙي ڳالهه هجي. هاڻي نڀاڳا پوء اها ڳالهه ڪندو هج. آئون ته سمجهي وئي هجان. ڪهڙي؟ اها ڦش. ها ڦش واري سا. اها اها جيڪو گاڏين ۾ پوي. ها ها. پيٽرول. ها. اها ڳالهه ڪندو هجي نه. ها پوء اها ڪندي ڦڪائي ٿي. لٿو هجي ڇا؟ لٿو هجي پر ڳالهه ڪندي. گهڻو لٿو هجي. اهو ڏيڍ ڏيڍ روپيو لٿو هجي ڊيزل ۽ پيٽرول. اهو ڪنهن لاٿو هجي ايترو؟ اهو حڪومت لاٿو هجي. پوء ٿيندو انهن کي هجي اسان کي ڇو ٿيندو هجي؟ چوندو مون کي ڪهڙو ٿا لاٿو هجي؟ پوء مون کي ته ٿيندو هجي نه مان ته. جي رحم ڪندا هجو ڪا ته ذري وڌندي هجي اڳتي. ڏيڍ روپيو. ها مون چيو آ مون چوندي مون کي ڦڪائي ٿيندي هجي انهي ڪري ٻيلي هاڻي آئون ڪيئن ڳالهه ڪندو هجان پروگرام. هاڻي تون ڇا نه ڪندو هجين الڪو ملڪ اها خبر هجئي. وري به ماروئڙن کي ٻڌائيندو ته هجي ابا اهو تيل ۽ پيٽرول اهو مڙئي سوا روپيو ڏيڍ روپيو لٿو هجيو سو مبارڪون هجنو اوهان کي. ڪهڙيون مبارڪون هجن اهي ڏيڍ روپئي جون. بس پوء هاڻي ڇا چوندا هجون. ڀلا پوء به چون ڦڙي ڦڙي تلاء ٿيندو هجي اڄ ڏيڍ لٿو هجي وري جيڪو هجي ايندڙ هفتي وري کڻي اهو ڏيڍ ٻه لهي ائين ڪري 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 منهنجو خيال خبر ٿي ڇا هجي اهو وڃي بيهندو هجي سو تي پوء ٿيندي هجي معنيٰ سمجهه بهاري پوء وري هتي لاڏا به آئون اهڙا ڪڇندي هجانء نه پوء ان اڱڻ تي مور لڳي وئي بهاري او لڳي وئي بهاري او گلن لاٿئي گلزاري او ان اڱڻ تي مور لڳي وئي بهاري جو سو ٿيندو هجي نه پوء اهو ڪلام الڪو ملڪ جيڪو هجي نه راڌل جو رول ۾ هلي رول ۾. پوء جڏهن تون هي جهان ڇڏين پوء ڪو اهو ٿئي باقي هي جيسر هجي. جهان وري راڌل ڇڏي ته پوء پيٽرول سستو ٿيندو هجي. پوء ڪو ٿيندو هجي. بابا اهي جيڪي هجي نه ڪنيون ڳالهيون نه ڪندو هجي وائي ڪيڏي مهل ڪيڏي مهل ابتي سبتي ٿي ويندي هجي ٿوڪر پرتي نه سپٽيا ٿوڪندو هجي. نه ضروري نه هجي نه. عقل هجي ڪي نه هجي. ضروري هجي ڇا اچون. سو ڏند ڪڍندي هجي. معنيٰ تون هينئر ئي سجهندي مون کي جيڪو هجي اڳتي هلڻ جي ڪوشش ۾ لڳو تون ڳالهه اهڙي ڪئي هجي ان جو جواب ڏنو هجي تون به صفا اصل هو ڳالهه مون کي جيڪو هجي نه ائين پٽيندو نه هج. مان ٿورو ئي پٽو هجي. لڳي ويندي هجي نڀاڳا ڪڏهن ڪڏهن لڳي ويندي هجي. مون سڌو ڪو نه پٽيو هجي سڌو. رات جو به سمهندو هج جي تنهنجي کڙي نه مون ڏنڀي هجي نه ههڙي ههڙي اماڙي کڻي مون تنهنجي کڙي نه ڏنڀي هجي نه اها پوء منهنجي ڳالهه لهندي هجي نه ته الائي ڇا ٿيندو هجي پريشاني لڳي وئي مون هجي. سڌو ڪونه چيو هجي سڌو ڪونه پٽو هجي نه. سڌي ڳالهه ڪندو هجي تون نه نه پوء هيئن جان ڇڏيندي هجي ته پوء ڪنٽرول لهندو هجي. تيل جي ڳالهه ڪري پوء ڳالهه ڪئي هجي انهي ڪري معنيٰ پهريان پوء تيل به هنيو ته مون تي هجي نه. نه نه تيل اهي تي. ڇو نه چوندو هجي اهي لاهڻ وارا رهندا نه هجن ڀلا. ته بس انهن کي بس اهي به چار سال کان پوء لهندا هجن. بس چار ساڍا چار سال کان پوء وري اهي وري. جيسين چار سالن ۾ الائي ڪير بچندو هجي الائي ڪير ويندو هجي. بس ان ڪا ڳالهه جو. خبر نه هجي اڳي. سوڀا هاڻي جيڪي ٻالڪن کي موڪل هجي گهر ۾ ويٺا هجو پنهنجا ڪم ڪاريون ته ضرور ڪندا هجو ڪي گهمڻ ڦرڻ ويندا هجن ڪي هروڀر جيڪو هجي پاڻيء پاسي ويندا هجن واٽر ۾ ويندا هجن واهه ۾ روز ڪي نه ڪي ڳالهيون ٿينديون هجن ته اڄ ٻار ٻڏو، اڄ وڏو ٻڏي ويو هجي، اڄ جيڪو هجي سوات ۾ جيڪو هجي اها ٻيڙي ٻڏي وئي هجي، اڄ بس ڪري پئي هجي، معنيٰ اهو به ڏسو ته هيڏي به نقصان ڪيڏو ٿيو هجي ته بس کاهيء ۾ وئي ڇو هجي. ته وري ڀلا پنهنجو به ته ماڻهو کي هوش حواس هئڻ کپندو هجي نه. ته جڏهن ته مان. پاڻي جيڪو هجي ان سان ماڻهو کي مقابلو نه ڪرڻ کپندو هجي، باهه سان مقابلو نه ڪرڻ کپندو هجي، ليٽ سان مقابلو نه ڪرڻ ڪرڻ کپندو هجي، اهي شيون جن ٺاهيون انهن کان به بس نه ڪيو هجن سو اوهان ڇو وڃي ڏسي وائسي گهتون هڻو. سو به ان ۾ پنهنجو خيال ڪندا هجو، ٻيو وري هاڻي اسان وٽ هن گرميء ۾ الائي ڇو اچي ته چون ابا لسي پيتي هجي زهريلي انهي ۾ ٻه جانيون ويون هجن، مٺائي کاڌي هجي، ڪلهه اڄ اهو پڙهندو هجان يا ڪلهه اهي ڳالهيون هجن ته ابا آئسڪريم کائيندي ٻه ٻالڪ جيڪي هجن بيهوش ٿي ويا هجن انهن مان هڪڙو ٻالڪ هليو ويو هجي وري ٻيو وري ڪلهه ئي اهو ٻڌو هجي ته ابا ٻه ٻالڪ جيڪي هجن سو ماني کائي کاڌو کائيندو زهريلو کاڌو کائيندي اهي ٻه جانيون رستي ۾ ويون هجن اهي ڪٿي معصوم زهريلا ٻالڪ. کاڌا اهي ڪٿي ٿيندا هجن. زهريلا گهر ۾ کائيندا هجن ته اتي ٿي ويندو هجي گهر آئس ۾ ڪريم اهو دڪان ڪيئن تي. ٿيندو هجي. ته پوء اهو ڏس رکي رکي کائين ها باسون اهو رکن. رکڻ سان جيڪو هجي هن کي وري فوڊ پوائزن چون ئي فوڊ پوائزن مون به ٻڌو هجي. جيڪو به هجي پر ڪڏهن ساديء جو زهريلو کاڌو آهي ڪڏهن ٻيو هاڻي ساديء جو زهريلو ۽ ڪيئن اهو پيل مٺايون هجي. جيڪي هجن نه اهي به معنيٰ مد انهن جي به ختم ٿيندي هجي جيئن دوائن جي ٿيندي هجي نه ادا ڏس هن تي مد لکل هجي. ايس ڪريم کاڌي هجي ٻالڪن ڪلهه انهن سان به ٿيو هجي. اهو وري صفائيء جو مسئلو هجي نه. صفائيء جو پوء ان نه ۾ هجي. ڪا اهڙي شيء ڪري پئي هجي زهريلي. اصل مسئلو اهو هجي اصل اهو هجي. ڪو جيت جهڙو ڪرو پوء هجي ڪا کاڌي ۾ به ڪيها ايئن. چچي ڪري هجي. پوء کاڌي ۾ به اهو تڏهن هجي. ته چوندي هجان نه سو اسان جون اديون ڀينرون به گهر ۾ جيڪو کاڌو پيتو پچائين رڌين ڪنهن ڀاتي لاء رکن ته ان کي ڍڪي، ٺاهي، سولي طريقي سان رکنديون هجو ته جيئن ان ۾ ڪو جيت جهڙو هينئر گرمي جي موسم هجي ان ۾ جيت جهڙا به گهڻا هجن خبر نه پوندي هجي زهريلا جيت ڪجهه اهڙا هجن جيڪي ڏسڻ ۾ به نه ايندا هجن اهي پنهنجو ڪم تمام ڪري ويندا هجن سو اهو اسان جون اديون ڀينرون جيڪي هجن اهي احتياط لازمي ڪنديون هجن ۽ جيڪي ائسڪريمون کپائيندا هجن اهي وڏا وڏا هائوٽل هجن انهن کي به ٿوري جيڪو هجي هدايت هجي ته صفائي جو خيال ڪندا هجو ۽ ائين به نه هجي ته رڳو ڏوڪڙ کپائڻ هجي سيسي جي ٿانء ۾ ماڻهن کي ڏيندا هجو پويان الائي ته ڇا ۾ ٺهي سو صفائي لازمي هجي جانون قيمتي هجن. انهيء ڪري ڪڏهن ڪڏهن چئبو آهي چانهه پيتي هجي زهريلي زهريلي چانهه نه هجي پر کير ۾ ڪجهه نه ڪجهه پڄي هجي پر مون کي ڏاڍي معصوم ٻالڪ جڏهن اسان ٻڌون ته ابا ڇت ڪري پئي هجي هيترا معصوم ٻالڪ ابا زهريلو کاڌو کائيندي ٻه معصوم ٻالڪ انهن جون ڪهڙيون عمرون هجن سو ڀا اهو کاڌو تازو پچائڻ جي ڪري يا کاڌو رکي ڇڏڻ جي ڪري يا باسي کاڌو ٿي ويندو هجي ته انهي کي ڪري بچاء لاء اهڙي بچت به ڪهڙي ڪم جي هجي جو ابا ماڻهوء جي جان هلي ويندي هجي جا رکي ڪري اوهان جان ڇڏائيندا ايترو هجو. پچائيندا هجو جيترو اوهان جو سسٽم پورو ٿي ويندو هجي وري رات سانجهي تي وري جيڪو هجي نئين سئين پچائيندا هجو ڀلي اوهان کي جيڪو هجي دال هجي بصر هجي چٽڻي هجي پر تازي فريس فريس کائيندا هجو ته ان ۾ اوهان کي جيڪو هجي نه نقصان نه ٿيندو هجي. اهي پنهنجون اهي ڏوهيون پوئتي ڪندي جي سڌيون سڌيون هن ۾ لڳن ڏوهيون ڏوهيون تنهنجون. توکي ڇا ۾ لڳون. لبون هي هين هين ڪرين هي هينيون ڏويون لڳنديون هجن هيا. کڻي ٿورو پرتي ٿيندو هيڏو هوڏو ڪور پورو هين فريم ٺهيل هجي جھڙو. هل صحيح هجي. پوء اها ڳالهه ڪر تون. هاڻي هيئن ڪندي هجان هيئن هيئن ڪندي هرو ڀر ٻانهون ڇنڊيندي وتندي هجي ڪهڙو تون گهر ڇڏ. ٻانهون ڇنڊڻ کان سوا ڳالهائڻ ئي نه اچئي. ٻانهون نه ڇنڊان مون کي ڳالهائڻ ڏانء نه اچئي. ها سائين ها. ها ها تون هجي ببن هاڻي هن جا پر ڇنڊيندي هجي ته ڳالهائيندي هجي يا ها هلندي هٿ هجي. کڻي ماڻهو پير پنهنجا جيڪو هجي هلائي منهن کي هلائي پنهنجي معنيٰ جيڪو هجي جسم جي ماڻهو مومينٽ ڪري ورزش ڪري وري ڇا ڪڍي کائيندو هجي ڪاٺ ڪٺڙا. ها. ابا پاڙيارو اتان پاڻيء جو ڪو ٿڌو گلاس ڀري موڪليندا هجو مٽ وارو. پاڻيء جو ٿڌو گلاس. سڃاڻان سڃاڻان توکي سڃاڻان. اهي بسڪوٽ هجن ٻٽا. پاڻي گهرو هجي پاڻي گهر. پاڻي کيسو کيسو ڏيکاريندو هجي. مان هڪڙو تون پوليس واري هجي جا کيسو ڏيکار. پوليس واري کي سڏيندو هجي ڏيکاريندو هجي کيسو مون کي. تون مون چوڪو زماني جو ٻيو ڪو ڪم. اڙي کيسو ڏيکار کيسو مون کي جيڪو هجي نه راڌل نه ڇڏيندي هجي کيسو مون کي ڏيکاريندو هجي. سو جنڙي هجي نه ڇڏي ڇا ٿيندو هجئي. اهڙي بسڪوٽ لڪايا هجنئي ها ايڏي نه لڪائيندو هجي ڇپر ۾ متان زهريلو نه ٿي پوندو هجي متان اوٻا ٿي هڪڙي ڏيندو هجي. پهريان توکي کارائيندو هجان. ايڏي رکي ته راڌل به نه کائي. نه نه پهريان ڏيندو هجان ته. رمڻا هاڻ معنيٰ اها اسان کي واگهائي ملي هجي ته رکڻ سان کاڌو زهريلو ٿيندو هجي. هيري هيري ٿالهيء ۾ رکي آيو هجان اتان کائيندي ايندي هجي پوء. نه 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 اهو جيڪو رکل هجي ڍڪل نه هجي اهو راڌل نه کائي. ۽ ڏينهن ۾ ته ڏهه چڪر راڌل پنهنجا هٿ ڌوئندي هجي ان کان پوء کاڌي جي سيء ۾ هٿ وجهي. هٿ پوء ڌو. اهڙي اگري سگري هجي تو وانگي هي لبون هيئن ڪڍي، سينگهون هيئن ڪڍي، بوڍا وري کاڌي ۾ هٿ وجهندو هجي. هن سان ته گڏ راڌل کاڌو ئي نه کائيندي هجي. متان اوهان به هن کي ڪڏهن صلاح ڪئي هجي کاڌي کائڻ جي. صفا اهڙو هجي. مٿي ۾ هٿ الڳ هڻي، نڪ ۾ هڻي، وري ڪن ۾ هڻي، وري کاڌو کائيندو هجي. انهيء کي ڪجهه ٿيندو ئي نه هجي. زهريلا کاڌا. نڀاڳي کي زهريلو کاڌو ڇا ڪندو هجي، پاڻ ئي زهريلو لڳو پيو هجي. اهو وري ڪٿان ڪڍو هجئي؟ زهريلو هجي. ها؟ کائڻ جهڙو نه هجي، منهنجا هٿ خراب هجن. مون کي ته زهريلو ڪري ڏيندي جو ڦوهارو هڻندي هجانس ڦوهارو. اهڙا ڀلا هجن، مٺا هجن. ٻيو ٻيو ڏيندو هجي هڪڙو راڌلو کي به ڏيندو مان هجي. ٿڪندي هجين. ماڻهو گڏجي سڏجي کائيندو نه هجي. مان هٿ ڪونه ڌوئان. اڪيلو ماڻهو نه کائيندو هجي. مان هٿ ڪونه ڌوئان، مان ڪنو هجان، تون نه کائيندي هجين. وڃي گپ کائيندي هجين. پيو ڪٿي هجي پاڻ ڪڍي کان. باقي تون ته هونئن ئي گدلو هجين. ها صحيح هجي. او مٿي ٻڌي آيو هجان. ٻڌي؟ ڪهڙو گوشت مڇي هجي جيڪو مٿي ٽنگي هجي. ها ڀائي هيٺ اهڙيون ڀائي اهو چمڙا پوء اهو ڇتون هجن اهڙيون مايون کڻي هٿ مٿي وري کڻي کائي وڃن وري کولي وڃن پليٽ ۾ ڏسن کائي وڃن کڻي وڃن. چمڙين جون هاڻي چمڙا ائين ڪن. ها ڀائي چمڙيون اهڙيون اچي ويون هجن هاڻي. معنيٰ حصارو وري هيڏا راڌل ڏي ڪندو هجين. مون چا اچي ويون هجن هاڻ تو ڏي. هيئن ڪيو هجي اهڙو اچي ويون هجن چمڙيون اچي ويون هجن اهڙو اچي ويون هجن نه ڏٺو هجي مون. ابا اوهان ڪلام ڏسندا هجو هن سان مٿو هڻڻ معنيٰ ڀت سان مٿو هڻڻ هجي هن کي ڳالهه تڏهن وڃي سمجهه ۾ اچي جڏهن پاڻ ڏي سمجهندي مون کي هجي. سڀ سمجهه ۾ ايندو هجي سو اوهان اهو ڪلام ٻڌندا هجو ۽ ڏسندا به هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا اوهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. پر ها ڪلام ڪهڙو هجي خبر هجي؟ ها ڪهڙو ڪلام هجي؟ ڪلام واهه جو هجي. دنيا دم گذر آئون پيارا نه پري ٿي. سو اهو شازيا ماروي جو آواز هجي. ها دنيا دم گذر آ سو اوهان اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. راما! هاء هاء. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اوهان اسان کي جتي جتي به ڏسندا هجو پوء لاڙ هجي اتر هجي ڪاڇو هجي اديون ڀينرون ڀائر يا ننڍڙا ٻالڪڙا جيڪي به ڏسندا هجو سال هميشه جڙيا رهندا هجو ۽ گلن جيان مسڪرائيندا هجو. ابا هينئر جيڪي گرميون هجن جام ڏاڍيون گرميون هجي هت ٻئي هنڌ به اهو مينهن بينهن وسيا هجن پنجاب ۾ وسيو هجي پوء اتي جيڪو جهڙالي موسم هجي پر دنيا ۾ ته تمام گهڻي گرمي هجي سو انهي ڪري گرميء ڪري به ٿر ۾ وري اهي نانگ بلائون نڪرن تمام گهڻيون سو اتان جا ماڻهو جيڪي هجن هونئن ئي ڄاڻ سڃاڻ ته رکندا هجن پر وري به پنهنجو خيال ٻچڙن جو خيال ضرور رکندا هجو پر جيڪي جيڪي ماڻهو پنهنجن منهن ۾ ڇپرن ۾ جيڪي رهندا هجن ننڍن ڪوٺن ۾ اهي به خيال رکندا هجو جو هن گرمي جي ڪري. اسان جا ماروئڙا سانگيئڙا جهانگيئڙا هجن جن کي جيڪو هجي کٽ به نه هجي پٽ تي پيا هجن سو انهن کي جيڪو هجي خاص خاص جيڪو هجي انهن کي اسان اها جيڪو هجي بنتي ڪرون ته پنهنجي ننڍڙن ٻالڪڙن جو خيال لازمي رکندا هجو ڇو ته گرمي هجي گرمي ۾ جيت جڙو بلائون ٻيون ٽيون سڀ جيڪي هجن ٻاهر نڪرنديون هجن ڇو ته زمين گرم لڳي پئي هجي سو اهو جيڪو هجن اسان جا ماروئڙا سانگيئڙا جيڪي پڌري پٽ سمهندا هجن نه اهي لازمي پنهنجو خيال رکندا هجن. واه واه آئون ڪيئن سيج سمهان آئون ڪيئن سيج سمهان. آئون ڪيئن سيج سمهان منهنجا ماروئڙا پڌري پٽ سمهن منهنجا سانگيئڙا پڌري پٽ سمهن. سو انهن اسان جن پڌري پٽ سمهڻ وارن کي جيڪو هجي نه خاص خاص جيڪو هجي اهو خيال رکندا هجن ته نانگ بلائون جيڪي هجن اهي اوهان جي ٻچڙن کي جيڪو هجي ڪو نسقان نه ڏينديون. رڳو ٻچڙا نه هجن وڏا ننڍا پنهنجو خيال رکندا هجن ٻچڙن کي ته مالڪ سائين جيڪو هجي انهن تي رحم ڪندو هجي انهن کان اهڙي هونء جيڪو ته هجي مالڪ بچ. سائين جي اسان تي ڇپر به هجي ڇانو به هجي ها تو. جيڪي اس ۾ ويٺا هجن مٿان ڪجهه نه هجي خالي هيئن پنا ٽنگو ٻيٺا هجن پاٺا ڏيو ٻيٺا هجن پلن جي هيٺان به اسان جون اديون ڀينرون جيڪي هجن ننڍڙا ٻچڙا ٻٺو ٻٺون هجن انهن تي به مالڪ جي ڇانو هجي جنهن ڇپر جو هجي. ڪوئي نه هجي انهي جو مالڪ سائين هجي ها سو اهو هر ڪنهن جو ها مالڪ هجي جنهن جو ڪوئي نه هجي جنهن ان. پيدا ڪيو هجي ان مالڪ جمعو به کنيو هجي ته رزق به توکي هر حال ۾ ڏيندو هجان ۽ زندگي جيتري تنهنجي هجي اها توکي ڏيندو هجان، جيڪو تنهنجي نصيب ۾ لکيل هجي ڏک سک اهو سڀ توکي ملندو هجي اهو سڀ مالڪ جي هٿ وس هجي. ها صحيح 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 ڳالهه صحيح ڪئي هجئي صفا ڳالهه کي وڃ منڍ کان وڃ وتو هجئي ۽ سهڻي سلوڪ جيڪي هجن سهڻيون ڳالهيون هجن اهي ڳالهيون ڪيون هجن واه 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 ڪنهن واه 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 واه. ڪنهن کي چوين نڀاڳا ٻيو ڪير هجي ڪنهن کي چيون هجن. پنهنجي من سان ڳالهايان ته اندر ۾ جيڪو سوچين ڏاڍو سهڻو سوچين واه جون ڳالهيون ڪندو هجين. معنيٰ اهو تون ڪيون هجن ها ها. ڳالهيون مون ڪيون هجن. پوء مان پنهنجي من کي نه نه چوان. مون هينئر ڳالهيون جيڪا ڪيون هجن. الا مون ڪونه نه ٻڌيون. اهي تو نه ٻڌيون هجن وري تو تو ڇا ڪهڙي ڳالهه ڪئي هجي. مان اندر اندر ۾ ويٺو سوچيندو هجان ڳالهائيندو هجان. معنيٰ نڀاڳو هجي وڏو تعريف ڪرين پر منهن ته نه ڪرين. من ۾ ڪهڙي. منهنجي ڪئي هجي تعريف مون کي خبر هجي. مون ڪونه ٻڌو هجي تو الائي ڇا چيو هجي. ٻڌندو به نه هجي. مون ڪونه ٻڌو تون زماني. جڏهن ٻاڙو ٿيندو هجين. تون زماني سان ته ائين ڪرين ها. تو. هون. تون جم. ائي ڇا چوندي هجين ها. دال. اڙي نه دال نه دال نه ڀت ڀت. اڙي ٻڌ ڏڌ معنيٰ هاڻي تون اهو ٿيندو هجين. ها صحيح هجي هاڻي. وري به پڇندي جو رامڻ ٻوڙو هجين ٻوڙو ٺوڙهو ٺوڙهو نه هجان اڙي نڀاڳا ٺوڙهو نه ٻوڙو ٻوڙو هاڻي ائين ٿيندو هجين. چپڙي هجين يا چپري هجين تون چپري وري ڳالهون ڪڙهون ڪرين وري ڏند ڪڍين وري مون چيو ته نه نه هاڻي ٻي ڳالهه کان وڃي هاڻي وري چٻرا ڪڍندو هجي ها. پوء مون ڪڍيا هجن. هاڻي ٻي ڳالهه کان وڃي پوء پري بيهي جي ننڍڙا ٻالڪڙا ڪندا هجن نه. ها مان هاڻي. معنيٰ ٻي ڳالهه کان وڃي پوء ڪن هاڻي اهي ڪم سکو. مان ننڍڙو هجان هاڻي مان ننڍڙو هجان هن کي چٻرا ڪڍندو هجان ڏس. هاڻي تون معنيٰ پڄي نه سگهندو هجين نه پوء چٻرا ئي ڪڍين چپري ڊولي نڪر فلاڻي ٽيري ڇتر پوء اهي خبرون هجن تنهنجون. مون واهه جو ڳالهايو هجي واه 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 مون تون ته ڀلو. پاڻ وڏو ڀلو هجين. مون ڀلو ڳالهايو هجي واهه واهه. ڇا ڳالهايو هجي؟ ڀلو ڳالهايو مون چئبا. ڳالهايو ڇا هجي هينئر تائين؟ مون چئبا سڀاڻي مٺو ڀت چاڙهائي، چاڙهائي نه پر چاڙهي کائيندو هجان، وري پرينهن جيڪو هجي اڇا چانور چاڙهائي وري سنڌڙي ٻه ٽي انب وٺي اچان وري اهي کاوان، وري پوء وري جيڪي هجن ريوڙيون ۽ نقل وٺي اچان، هي جيڪي متان مينهن سڀاڻي پرينهن وسي، هاڻي هي پوء. جيڪي ريوڙيون، نقل، پتاسا، نباتون. اهي وڻ تي چڙهي ويهي ٻڌ کائيندو. ٻڌ اهي ڀلي تون جتي کپئي تتي وڃي کائيندو هج، مقام ۾ کوٽي وڃي اتي قبر ۾ کائيندو هج. اتي تون پهچ. باقي اهي خسڪا چانور ۽ انب جيڪي هجن نه، ان ۾ راڌل کي ضرور شامل ڪندو هجين. باقي اهي جتي کپئي تتي وڃي کائيندو هج، ڀلي وڃي جهنگ جي پويان کائيندو هج. پوء. اهي مون کي وڻن ئي ڪونه. پوء اهي وري پوء اتي تون کائڻ اچي ويندي هجين اتي وڻ تي کائيندو هجي مڙس. پوء. ڀت به وڻ تي کائيندو هجي. هيٺ ڪيليون ماڪوڙا اچي وڃن ڪيليون ماڪوڙا هي هو پوء ماڻهو ڪيئن پوء کائيندو هجي. ها ڪيليون ماڪوڙا ايندا هجن باقي ٽنڊڻ پاڻ کي ڏسي نه. هاڻي اسان ٽنڊڻ. پاڻ کي ته ڏسي ڪونه. هاڻي اسان ٽنڊڻ جهڙا. اهڙو اهڙو جيڪو هي ڪارو ٽنڊڻ گهمي نه بارس ۾ نڪري اهو اهو پاڻ هجي. ڪهڙو نانء سڏيانء او راملا ڪهڙو نانء سڏيانء ڪهڙو نانء سڏيانء او راملا ڪهڙو نانء سڏيانء. گنڌي گنڌي گنڌي. دنيا جا سڀ سهڻا نالا او پوء پارايانء او راملا ڪهڙو نانء سڏيانء. نانء هجن هن جا هاڻ نانء سڏائيندو هجي پنهنجا. ها سائين ڪهڙو نانء سڏايان او راملا. اهو رومال ته وري هينئر ڏٺو هجي مون. اهو ته وري هينئر ڏٺو هجي مون. ته. اهو مون کي ٺهندو هجي وڏو هيت ڏيندو ته هجي ڏسان پائي ڏسان. ڇا ٿيو هجي. اڙي پائي ڏسندي هجان. اهو مون کي اڳي مون پاتو هجي نه اهڙو مون کي ٺهيو هجي اهو. اهو مون ڏٺو ئي هاڻ هجي. ته پوء ان کي تون ڇا ڪرين اهو. پايان سيٽنگ ڪيان سيٽنگ. پوء ان تان منهن اگهيو هجي مون منهن اگهيو هجي. خشبو هجيس خشبو. منهن اگهيو هجي. ڪهڙو عطر هنيو هجي هن ۾. منهن اگهيو هجي منهن. لنبو اگهندو هجي. ها. هن سان لنبو اگهي. ها ان لاء. توکي ڏيندي هجان ڏيندي هجان ٻه منٽ صبر ڪر. هاڻي اتي هن کي ڪجهه نه ٿيندو هجي اها بلا اهڙي هجي جو ٺڪر کائي ويندي هجي هن کي ڪا خبر نه پوندي هجي وري راملي کي چوندي هجي ته پر هي ٿي ويو هجي هو ٿي ويو هجي راملا تون ڇا ڪيو هجي تون راملي کي به نه سڃاڻيندي هجي ته راملو ڪهڙو ابا هيڏي ته وري همراهه جيڪو هجي اهو ٻيو بيٺو هجي ابا ان هر ماهه کي جيڪو هجي اڳيان پويان ڪري ڇڏيندا هجن. هن کي رک هن کي رک هاڻي هن کي رک هن سمهه ککڙو ٺهندو هجي پايو بيٺو هجي يڪدم اها مون سيٽنگ ڪئي هجي اڄ سيٽنگ. منهنجي طبيعت صحيح نه هجي ان ڪري کنيو هجي. ها اهو اهو رومال. ڇا ٿيو هجي طبيعت کي. ٿورو ائين مڙي. ڪهڙو ڇا معنيٰ. هن ۾ ڪجهه ته نه هجي نه. پوء هين هين مڙئي ڪيو هجي. خشبو ته هجيس. پوء اسين خشبو. هجي وڏو سياڻو. ڇو؟ ٻئي سڄو بت ۾ ڍونڍ لڳو پيو هجي باقي هن ۾ خشبو. ها سي ها تون اسان جو ماسو به کائي ويندي هجي تون اهڙي بلا هجي توکي ڍونڍ ته تون ماسو کائي وڃي مان نه نه مان ساڻي اهڙو ماسو ڪونه کائيندي هجان. ٺڪر ڀتر کائي ويندي هجي هاڻ توکي ڪهڙو. ها ٺڪر ڀتر کائيندي هجان. ماڻهو ڪڏهن ڪو ٺڪر ڀتر کائيندو هجي؟ عقل جي ڳالهه ڪندو هجي عقل جي. هيء راڌل هجي راڌل. ها. پوء اها خبر هجي. سڙئي سڙئي نه هجي جنهن کي تون هي بس هيئن گهمري ڏيئي ۽ کائي ويندو هجين. راڌل اهڙو نچ نچائيندي هجي ڪي ياد ڪندو هجين. ڇو ته راڌل چوندي هجي سچ، يورپ ڀلي لڳندو هجي مچ. هاڻي مان جناني هجان هاڻي مون کي مچ لڳندو هجي. مچ اڄ لڳن ئي اوهان جهڙن مردن کي جنانين مون کي کي لڳندو ڪهڙو ڪونه. مچ لڳندو هجي مردن کي ڪهڙو مچ لڳي. هينئر جنانون جيڪو هجن نه اهي مرد مثل هجن ئي ها اڇا. ۽ اوهان جيڪي هجو اهي جنانون مثل گهر ۾ ويٺو هجو گهر ۾ هاڻ توهان. ها بس ابا پوء هاڻي وري توهان ڪلام ڏسندا هجو باقي هاڻي سائين اسان کي اهڙيون ڳالهيون ٻڌڻ لاء ملنديون هجن هاڻي اسان جا ڪم جنانين جهڙا ٿي ويا هجن. واه راڌلي ڪجهه تون به سوچي سمجهي ڪو لفظ ڪونه چوندي ڇا چيو هجي؟ ائين وڃي ٺڪاء ڪڍرايو هجي. ڪهڙو مون غلط لفظ چيو هجي جو ٺڪاء ٿيو هجي؟ ڪٿي ٿيو هجي ٺڪاء؟ پر هاڻ اوهان وري جي نه آيو هجي ٺڪاء جو؟ سو ابا اوهان کي وري وٺي هلندا هجون اڄ رات فتيل ۽ صنم مارويء جي آواز ۾ ٻڌائيندا هجون پرچن شال پنوار مارو پرچن مون سان. شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار. سو اوهان اهو ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪرون هل هاڻي هل. رامو! هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي اهڙو ته مٺو اهڙو الله ڀلو هجي گهڙي کن ته مون کي به ائين جهڙو الائي ته ڪٿ پڄي گئي هجان ننڊ مون کي اهڙي اچي گئي هجي خبر نه هجي ڪٿ پڳان. عشق لڳو سانو رانجهڻ عشق لڳو سانو هاء اهڙو اهڙو آواز جو هجي واه واه. هاء فقير فقير واه جو تند کي وڄايو هجي ته فقير واه جو. مڃڻ مڃڻ مراد هجي ها اسان کي واه جو هجي. روح کي تند چوندا آهن ڀاء روح کي تند لڳي وڃي ته پوء ماڻهو يا ته فقير يا ته پوء دنيا کان ئي پري ٿي ويندو هجي سو تند جي به اهڙي ڳالهه هجي، موسيقي به اهڙي هجي، روح جي غذا اهڙي موسيقي رکندا هجو، جنهن سان دلي سڪون ملندو هجي. شور شرابي کان اهو اهڙو رنگ ۽ انداز ٻڌندا هجو نه، سچ پڇو ته روح خوش ٿي وڃي، ماڻهو چاڪ ٿي پوندو ۽ هجي. خبر پوندي هجي ته معنيٰ اسان کي زندگي جيڪا هجي اها ڪهڙي طريقي سان گذارڻي کپندي هجي. ان ۾ اسان کي عاجزي ملندي هجي، سڪون ملندو هجي، پريم ملندو هجي. اهي جهڙن فسادن ۾ رهڻ رکو ڇا هجي ها. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. هاء هاء محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تنهن جي ويڙهي پاڻ ايندو بادشاهه. سو هي اسان جو به محبتن وارو گهرڙو هجي. هي اوهان سڀ جتي هجو، ڏيهه پرڏيهه جتي به ويٺا هجو، اتي لاڙ هي رنگ. اتر ڪڇ ۽ جيڪي هجن ٿر بر جيڪي به هجو، هي اوهان سڀني جو ائين سمجهندا هجو پنهنجو جيڪو هجي گهر هجي. جيڏي مهل اوهان جو روح چوندو هجي رامو ۽ راڌا سان ملاقات ڪرڻ لاء ته توهان پنهنجي گهر اچي سگهندا هجو. ڇو ته اسان جا جيڪي هجن اهي توهان ماروئڙا، سانگيئڙا، جهانگيئڙا جيڪي اسان کي ڏسندا هجو، پسند ڪندا هجو ۽ جيڪو هجي اسان سان سڪ، محبت، قرب ڪرو نه اوهان جي ئي ڪري جيڪو هجي اسان هتي بيٺا هجون. جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ او مند ڏسي تون مڙ، او راملا مند ڏسي تون مڙ، جبل مٿي جھڙ، او راملا جبل مٿي جھڙ. اي يار هاڻي هو مند بند جي ڪا خبر نه پوندي هجئي، ڪڏهن به وسڪارو ٿي پوندو هجئي. هو مند ڏسي تون مڙ. معنيٰ مند جي ڳالهه ان ڪري ٿيندي هجي متان ڪو اهو جيڪو هجي ترڪڻ ٿي پئي هجي، ڪو پاڻيء ۾ پير ڦاسندو هجيس، تڏهن چوندا هجن مند ڏسي مڙ مينهن وسڻ وارو هجي تون نه ايندو هج. ان لاء نه هجئي جڏي نڀاڳا تون ته جڏي. مينهن وسندو هجي تڏهن به ترڪندو، ڌڪ کائيندو، هتي مٽي جو ڌٻڙ هتي مٽي جو ڌٻڙ هتي خبر ئي نه پوي ماڻهو هجي ڪارٽون ڀڳو ايندو هجي پوء به راڌل ڏي ڀڳو بيٺو هجي اهڙو توکي به سڪ راڌل سان لڳو هجي هاڻي وري جيڪو هجي چوندو هجي منهنجي شادي به ڪرائيندا هجو اها راڌل ڪم جي نه هجي ڇا ٿيو جي سروٽ لڳو هجي ڇا مغز ۾. تون ته ڪو تاڻو هجين ته ئي پنهنجا جاء وٺندي هجين. مون کي ڪهڙو لاچار هجي هرو ڀرو جيڪو هجي ڳالهائيندي هجان. جيڪي لفظ پنهنجا اهي هجن ڳالهائي پنهنجي جاء وٺندي جاء وٺندي هجان هتي ڪهڙي منهنجي جاء هجي هي سڄو منهنجو پنهنجو گهر هجي منهنجي مرضي هجي هت بيهان هت بيهان هت بيهان ڇت تي بيهندي هجان منهنجي مرضي هجي. ها ته تون ڪانويلي هجين ٽران هتي ٽران هتي ٽران هتي هاڻي هن کي هت ويهان هت ويهان. بابا هي منهنجو گهر هجي نه پوء مون ڪر تنهنجو هجي ها هي تو محنت ڪئي هجي ها ٻيو راڳا تو ڏنا هجن ڀتن کي وڌي هن کي راڳو ڪهڙو آيو هجي ڪڪڙي ڏني هجي اسان کي ويچاري اسان جو اهو جيڪو هجي وري وري ويچارو هجي ها مورائي صاحب ني ويچار ٺاهيو. اسان جو پوء به منا اسان جو هجي چريا سرواڻ هجي اسان کي پلاٽ جي جري ڏني هجي ان کي دعائون ڪندي هجان پلاٽ مون کي ڏنو هجي جو مون اها جهوپڙي پنهنجي ٺاهي هجي تاج محل اهو منهنجو باقي ويچاري ڪانا سڌا آرام لئي ڪيا هجن ويچاري ها ويچارو ته تون ٿيو هجي ها پوء ويچاري ته ڪانا سڌا ڪيا هجن باقي گهر ۾ جيڪو هجي سو ڪانا سڌا ڪيا هجن ٺهيل ٺڪل اهي ڇپر ملندا هجن هاڻي هن سڌا ڪيا هجن مڙس به لاٽون هجي. ماڻهو هي جهرڪي واکيرو ٺاهي اڌي اها به جهري جهري ڪري کڻي ٺاهي. کڻي ڪنهن ڏنو هجي مٿن تي ڪلهن تي ڪنهن کڻي توکي ڏنو هجي. تون ته مٿان بيٺو هجين ٽنگو اهو ڪنهن توکي کڻي ڏنو هجي. او با جبل مٿي جهڙ او جاني جبل مٿي جهڙ. جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ او مند ڏسي تون مڙ او مند ڏسي تون مڙ جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ او مند ڏسي تون مڙ مند ڏسي تون مڙ او جبل مٿي جھڙ او جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ. تيور ڪندي هجي تيور ڪندي هجي اڙي هي تون تيور ڪندي هجي هل. ها ها ڇو اسان تون بس تون تر اهو روح چيو هجي ته اڄ اهو ڪلام ڳايان اهو مند ڏسي ڪري ماڻهوء کي وري ڪڪر ٿيندا هجن انهيء جي ڪري. ڪڪر ٿيا هجن پر وسندا نه هجن. پوء اهو. گرمي اهڙي لڳي پئي هجي ڀلا وسڪارو ٿئي ته ڪجهه جيڪو هجي ماڻهوء جو سڪون ٿيندو هجي. ها بس سارنگ سار لهيج ته معنيٰ ماروئن جا جيڪي پٽ هجن، اهي پسندا هجن، وسندا هجن، تڏهن وڃي ماروئڙن جا ڪم ڀلا ٿيندا هجن، سولا ٿيندا هجن. پوء هاڻي وري هلندا هجون هڪڙي اهڙي رنگ ڏانهن. هائي هائي، واه واه! سو دنيا ۾ اهڙا ته رنگ هونئن به هجن، پر وري فوزيا سومرو به اهڙو ئي ڳايو هجيس. هائي! اچ جلد مون ڏي جانيئڙا. مون کي رات به ننڊ نه آئي. شابس هجي سڏڪن کي جن مون سان رات نڀائي. اچ جلد مون ڏي جانيئڙا. مون کي رات به ننڊ نه آئي. سو اوهان اهو ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. راما! اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو لاڙ اتر ڪاڇو ٿر بر جيڪي به اسان کي ڏسندا هجو اسان جا ماروئڙا سانگيئڙا جهانگيئڙا جيڪي به اسان کي ڏسندا هجو اوهان سڀنين کي Ram Radha programme ۾ Mehran T V سان گڏ هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون سال هميشه گلن جيان مسڪرائيندا رهندا هجو. الائي وري ڪهڙي جيڪو هجي وڃي جيڪو هجي کنڌي ۾ ڦاٿو هجي. الائي ته ڪٿي هجي اڙي نڀاڳا ڪٿان رهجي ويو هجين. وري بسڪوٽن کي ٻرو ڏنو هجين ها. جيڪو کاڌو پيتو رکندي هجان اهڙو هجي اصل ذري نه ڇڏيندو هجي ذري نه ڇڏيندو هجي. پڇاڙيء ديڳڙيء کي هيئن گلاس سان جيڪو هجي نه کوٽي کوٽي کروڙي سڄي کائي وڃي. نڀاڳي ذري گهٽ گهٽ جيڪو هجي نه ديڳڙيء جو ترو ئي ڪمزور ڪري ڇڏيو هجي. اهڙو ته بکو هجي. بسڪوٽ آيو، ريوڙي آئي، نقل آيو، جيڪو آيو هاڻي پيٽ ۾. نڀاڳي ڪو پيٽ ۾ ويلو به ڪونه پوندو هجي. اڪيلو اڪيلو لڪي لڪي جيڪو هجي کائيندو هجي، ڦاٽندو هجي. سمجهه ۾ نه ايندي هجي مون کي ان ڳالهه هن جي. رامو هاڻي ايندو هجي نڀاڳا، منهنجا ته هي ڦڦڙ ڦوڪجي پيا هجن. سڏي سڏي نڀاڳي کي الائي ڪٿي هجي. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان منهنجي هٿ رومال ويچاري کي ڏيندي نه هجان. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان ساري سانڍي رکجان. اڇا معنيٰ هن جي ڳالهه ڪرين. ها. اڇا معنيٰ تو مون کي ڏنو هجي. ساري سانڍي رکجان. جو هيء ڪلهن مان لاٿو هجي مون مون کي ڏنو هجي هاڻي. منهنجي هٿ جو رومال منهنجي هٿ جو رومال ساري سانڍي رکجان اڙي ائين منهنجي نه هٿ هجي. ها. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجانء منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجانء منهنجو پيار آ توسان ساري سانڍي رکجانء منهنجي هٿ جو رومال. اهو وري مون کي ڪونه هجي نه هاڻي. پوء توکي ڪهڙو هجي؟ اهو وري مون کي نه هجي نه. اڇا ان جي ڪري نه مان اهو لفظ ڪڍيو هجي. هجي ته به معنيٰ جيڪو هجي نه ٽانڊيء تپڻو ها. ڇو؟ سيک ته پائيندي هجان اصلي ڏنڀ ڏيندي هجانء. تون ڪنهن سيک کان گهٽ هجين؟ معنيٰ اهو ان ذڪر تون ان مان ڪڍو هجي. ها مون اهو ڪر. معنيٰ مون کي اڄ خبر پئي هجي معنيٰ اهو هاڻ تنهنجو نه هجي. نه هجي ها. معنيٰ هاڻي تون آسا پاسا ڏيندو هجين ها. آسا پاسا ڏيندو هجي. اهو ڪلام اڄ کان ڇهه مهينا پهريان ڳايو هجي اهو هلندو هجي جهلڪين ۾. جهلڪين ۾؟ ها ها. ڪنهن ڳايو هجي؟ اهو چوندا هئا ڀاء راملا تنهنجون اهي جهلڪيون هلنديون هجن انهي ۾ اهو ڪلام تون ڳائيندو هجين. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان. ڪڏهن ڳايو هجي؟ اهو جهلڪن ۾ هلندو هجي اڃا. ان ۾ راڌل هجي؟ نه ان ۾ اها ڳالهه ڪونه هجي. اڙي ان ۾ راڌل هجي نه هجي. اها ته انڌي هجي نه. اها انڌي ڪڏهن ويندي هجي. ڪهڙين جهلڪن ۾ هلي. اوئي هان جيڪي پروگرام جون جهلڪون هلن نه. الائي مون سمجهيو هاڻي اهڙا ٿي ويا هجون خبرن جي جهلڪن ۾ اچون. نه نه اهو اڃا پري ٿيو هجي اهو خبرن ۾ وري ائين ڪونه ايندي هجي. ها پوء ڪيئن ايندو هجي. ها اهو وري پوء اهو ان ۾ اڃا ٽيم لڳي پوء هاڻي ڪيئن ٽيم لڳي. جڏهن ٽيم اچي پوء خبر ۾ اچي. معنيٰ تون اهو جيڪو. ان ۾ ڪيئن اڌي تون ڪيئن او چوان ڪو هي وارنٽ ڪو ملندو هجئي ڪو تون ڳالهه ڪندي. گهڙي گهڙي جيڪو هجي تون معنيٰ اهو منهنجي جيڪو هجي معنيٰ سمجهه موڪلائڻ جي ڳالهه ڪندو هجي تون پاڻ چوندي هجين ته خبرن ۾ ته مون چوندا هجن ڳجهارت ڳجهڙي جنهن کي ڪن نه پڇڙي سو تو ڳجهارت ڏني هئي. ها اها مون هن کي ڳجهارت ڏني. ابا ماڻهو. مون به هن کي ڀڳو هجي ڀڳو هجي. دنيا ۾ ماڻهو جي ڳالهه تڏهن ڳائبي هجي جڏهن ڪو ايوارنٽ ملندو هجي ڪو چئبو آهي وڏي وڻ تان بل ڏنو هجيس ڪو تاريخ. وڻ تان. ها وڏي وڻ تان بل ڏنو. وڻ تان بل ڇو ڏيندا هجون. رڪارڊ قائم ٿيندو هجي ان ۾. نه بابا اهڙو رڪارڊ ئي نه کپندو هجي گوڏو نه رهندو هجي تون ٽنگ بيد سان. مسڪ جي وڻ تان بيد مسڪ جي وڻ تي چڙهي وڃي بل ڏيندي هجي. هلي بيد مسڪ جو وڻ تي چڙهڻ سان اهو ئي ڊهي پوندو هجي پاڻ سنهو سنهو هل ويندو هجي اڳتي. هاڻي الائي ڪهڙو ملڪ هجي اتي وري ڇا ڪيو هجن تو ۽ مون وانگي ڪو ٻه چريا هجن ائين. چريا؟ معنيٰ اهڙا معنيٰ عقل پورو هجن. معنيٰ تون مون جهڙا ائين چوندو هجين. انهن وري ڇا ڪجي ڪم ڪجي وري چون ته پاڻ کي شادي ڪرڻي هجي ته ملڪ جي مٿي کان مٿي چوٽيء وارو جيڪو ٺولهڙو ٺهيل هجي مٿي انهي تي چڙهي ويا هجن الائي ڪيترا هزار مٿي. پوء؟ پوء جهاز ۾ لاهي انهن کي ٻه ٽي مڪون اهڙيون ٺوڪيون هجن وري پوء ڪيس. مڪون ڇو؟ پوء؟ مڪون ڇو هڻو هجن؟ او چئجو ته ايڏا مٿي چڙهي آيا هجو ڪري پوندا هجو مرندا هجو ته پوء اهو معنيٰ نسخان انهن اسان جي اها خواهش ها هجي. اها گورنمينٽ تي انهن جي ڳالهه اچي وڃي تان معنيٰ خواهش هجي انهن جي اها خواهش. ها انهن وري پنهنجو اظهار ڪيو هجي ته اسان پاڻ هڪ ٻئي کي پٿ کان هاڻي شادي ڪندا هجو وري اهو مٿي چڙهي شادي ڪن بس ۽ جو ڪرن ته اصل ڊهن. ها بس پوء ان تان پوء جهاز امر ٿيندا هجن وري جهاز ان لاء گهرايو هجن پوء جهاز معنيٰ اهو خرچ ڪنهن ڪيو هجي. ڇا جي لاء؟ جهاز تان لاهڻ جو. اها حڪومت اتان جي پريشان ٿيو. ڪٿي ڪهڙي ملڪ جو هجي. الائي انگريزيء ۾ نالا هجن تون به هاڻي. ڪهڙي ملڪ جو ڪٿو کڻي. اهي ٻاهرلا ملڪ هجن اهي مڙئي ٻڌا مان به ڪنهن اخبار ۾ پڙها. نه تون به رڳو جيڪو هجي نه هل ته بابا جيڪو هجي گپ ۾ جيئن ٿاٻوڙا هڻندو هجي گارو ٺاهيندو هجي. پوء مان جيڪا ڳالهه هجي اها ٻڌائجان نه توکي سڄي ڪهاڻي. ملڪ جو ته نالو ٻڌائيندو هجي نه اهڙو اڪابر هجي. الائي سوزرليٽ الائي اهو ويزول الائي ڇا سوزرويل سوزرويل تون هين ڪرين ٿا. ان ملڪ اهو ملڪ ڀلو هجي ان جي مٿان وري اهڙو هين سڀو چڙهه پيو هجي اتي ها ان ملڪ ۾ وري اهڙو اهو ويندو هجي سوڍاني. ها وري اهڙي به هجي جيڪا هجي يا چمڙي. ڏيندو هجي نانء ڏيندو هجي نانء. ڪهڙو نانء ڏيان ڪهڙو ڏيندو هجي. وات مان نڪرندو ئي نه هجي. ڪهڙو ڪهڙو جهڙو نانء. نپل وات ۾ پئي هجيس. ابا هاڻي اهو توهان ڪلامڙو ڏسندا هجو ايستائين مڊم کي جيڪو هجي يا اخبار ڪٿان هٿ ڪري ان ۾ ان جو فوٽو هجي جنهن کي پوليس واري هيئن وٺي وڃي اهي هن کي ڏيکاريندو هجان. صحيح نالو ٻڌائيندو هجي مون کي سو ڪلام ڪهڙو هلائيندو هجي. ڪلام وري انهن جي لاء ڪو هلائي ڇڏيو ٻئي جيل ۾ ته هونئن ئي ويا هجن. انهن جي لاء ها. سو هاڻي اهو ڪلام نه جيڪو. نه او مون کي تو سان پيارو آهي. پيار ڇاهي. ها سو اهو به ڏسندا هجو. ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجو اڃا توهان سان ڪچهريون ڪندا هجو. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان منهنجي هٿ جو رومال. راما! هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي ڏيهه ۾ هجو پرڏيهه ۾ هجو واهڻ هجو وستي هجو جتي جتي هجو ٺيڪ هجو چڱا هجو ڀلا هجو پنهنجي صحت جو خيال ڪندا هجو پنهنجي وڏڙن جو خيال ڪندا هجو، پنهنجي استادن جو خيال رکندا هجو، وڏا جيڪي هجن ننڍن جي سهڻي تربيت ڪندا هجو، وري جيڪي ننڍا هجن اهي وڏن جو ادب ڪندا هجو، استادن جو ادب ڪندا هجو، دنيا ۾ ڪجهه اهڙو سکندا هجو جيڪو اڳيان 20 سال اوهان جي جواني اچي ته ان ۾ اوهان کي ڪم اچي، جي وري اوهان وڏڙا ٿي وڃو ته وري اوهان کي جيڪو هجي ته به ڪم ايندو هجي ته ڀائي هنر ڪمال هجن پر جي اوهان ننڍا آهيو ته جيڪو هنر دل چوندي هجي اهو سکندا هجو. رڳو اهو نه هجي ته چاچو هي سکيو هجي ته مان به سکان، مامو هي سکيو هجي ته مان به سکان. دنيا جا ڪيترا هينئر نيون نيون ڳالهيون، نوان نوان ڪم هجن اهي سکندا هجو. ان ۾ ماڻهوء کي به ناڻو به ملي، عزت به ملي، ڪم به ملندو هجي. سو اهڙا اهڙا ڪم سکندا هجو جنهن ۾ اوهان جي هر وقت عزت هجي، اوهان جو مان هجي، اوهان جو مرتبو هجي. باقي ائين نه هجي ته پوء سڄو جيڪا زندگي هجي پوء ماڻهو وس وسي ۾ زندگي گذاري ڇڏي ٿو اهڙو ڪم نه ڪندا هجو نه وري اهڙي سستي ڪندا هجو ڀلا هاري هجو ته ڀلا فصل ڪندا هجو ڀلا جيڪي هجو ابا واڍا هجن جا رازا هجن ته اهڙيون جايون ٺاهيندا هجن جو ماڻهن وري وري چوندا هجن ڀائي انهن رازن کي سڏائيندا هجو هنر جو ايڏو وڏو مان هجي سو اهڙو ڪم وري ڪمپوٽر به اهڙا سکو وري هاڻ وري اهو آئي هجي چٽ پٽي الائي ڪهڙي آئي هجي چٽ پٽي. چٽ پٽي؟ ها. ڇا آهي چٽ پٽي؟ ان کي وري لکو ته پوء سڀ ڪجهه لکي ٺاهي ڏئي چٽ پٽي. اهو ڇا ۾ هلي اهو؟ اهو ڪمپوٽر ۾. چٽ پٽي. ها اها هجي. ان ۾ ڇا هلي؟ ان کي مان چوان نه ته راڌليء جو مون کي ڏاڍو تنگ ڪيو هجي، هي هي ڳالهيون هجن، اهو مون کي خط لکي ڏيڻو هجي، اهو سڄو اهو چٽ پٽي لکي ڏيندي هجئي. اڇا، معنيٰ اهو اڃا به ڪم سولو هجي. ها اهو اها هجي. اها چٽ پٽي پوء هاڻي. تون ان ۾ ڇا لکائيندو هجين؟ مان هاڻي تو ڏي خط ٻه ٽي لکائيندو. پلاٽ منهنجي نالي ڪندو هجين. اهو لکندو هجين. اهو هونئن ئي وڌ توکي پنهنجي نانء ڪري ڇڏيو هجي ٻيو هاڻي پنهنجو. راڌل توکي ڇا ڪندي هجي. ڇا ڪندي هجان توکي. ڪهڙو تنهنجو سانڌاڻو وجهندي هجان. بس اهو ته ڪري ڇڏيو هجي. بچيو ته هاڻي سانڌاڻي جهڙو هجي باقي ڇا هجي. بس پوء اهو ته هونئن ئي ڪري ڇڏيو هجي ٻيو هاڻي باقي. توکي مون ڪرو ڇا هجي. سکو ستابو ٻيٺو هجين اڇو اجرو. ها روز پنهنجو ڪپڙو لٽو مٽائين ڪرين. ها. اهڙو تيار لڳو پيو ٿالهه ۾ ڪوئلا وجهي به هن کي ڪري ڏيندي پر وري هجان. تون اڳيان ٿي اهڙو ايندي هجين، جنڙي ٿي اڳيان بيهندي هجين، ڏسو ته ڪيئن لڳي پئي هجين، پوء انهن جي ڪري اسين وري چئون. الي، هي به توکي هاڻي جنڙي لڳي. ڪو مڊ مان سڏ به ٿي وري اڳيان اچ اچ، هلو my dear Ramla. اهو ته ڪونه چيو هجي. مس يو راملا. مون کي ته اهو ايندو ئي ڪونه هجي. پوء تڏهن ته چاندو هجان ته. اهو مون کي ڏانء ئي ڪونه اچي اسان سنڌي سولي ڳالهائون. پوء ان ڪري. ها هينئر رامڻ اهو ڳالهائون ائين. پوء وري مان هن چٽ پٽيء تي وري انگريزيء ۾ لکندو هجان وري ان چٽ پٽيء. اهو مون کي سيکاريندو هجي. ڪمپيوٽر. پوء انهيء ڪمپيوٽر ۾ ته آفيس ۾ وڃي جيڪو هجي نوڪري ڪندي هجان هينئر ترقي ته ملڪ لڳو پيو هجي. هينئر رڳو گهر ۾ ڪم ڪندي هجين سلڇڻي ٿيندي هجين ايڏي عرصي کان پوء. گهر جو ڪم ته ڪري ڪري هيڏا ٿيا هجون هاڻ باقي تون ڇالا هجين. نه سڀاڳي ٿيندي هجي گهر جو صحيح ڪم ڪر. پر تون به ڪندو هجين ويٽ گهٽندو هجي ويٽ. ها ها اهو صحيح هجي هاڻي مون کي هن جو صحيح هجي. ها بس هينئر هاڻي بس اهو اچي هن کي بچو هجيس. ڏهه 12 ويهاڻا جهڙا پيٽ سان ٻڌا پيا هجن ها ها صحيح هجي. صحيح هجي تو جي لاء هاڻ مون کي ايڏو خيال هجي جو راملو اهو هجي مان ڪهڙو نيٽ بال هينئر کيڏندو هجان جو اصلي. پوء به ماڻهو کي جيڪو هجي نه سولو سولو هئڻ کپندو هجي. ماڻهو کي چوندا هجن ته مرد ڏيا وارو هجي نظر ته ايندو هجي هوا لڳي ته اڏامي ويندو هجي واهه. هلي ته صفا هيئن جيڪو هجي ساهه نه کڻي سگهي هيئن شل پگهر هلن جهڙو مينهن مرد تي وسو هجي. ها تون نه ڳالهه ڪر ڇڏ ابا اوهان پنهنجو ڪم ڪندا هجو ٻالڪ هوم ورڪ ڪندا هجو جيڪو سٺيون سٺيون ڳالهيون هجن اهي ٻڌندا هجو راند روند ڪندا هجو ڪيڏي پاڻي ۾ وهنجڻ ويندا هجو ته پنهنجو خيال رکندا هجو کاڌي پيتي جو خيال رکندا هجو ٻاهر جون شيون گهٽ کائيندا هجو هينئر سو روز ڪي نه ڪي ڳالهيون ٿينديون هجن ته ٻاهريون آئسڪريم کائي ڪري ٻه ٻالڪ جيڪي هجن اهي بيهوش ٿي ويا هجن ها يا انهن سو جي زندگي وئي پنهنجو هجي. خيال جيڪو هجي اهو لازمي اوهان کي رکڻ کپندو هجي ۽ ٻالڪڻن جا جيڪي والدين هجن انهن کي به جيڪو هجي پنهنجي ٻالڪڻن جو خيال رکڻ کپندو هجي ٻالڪڻن کي به هروڀرو ضد نه ڪرڻ کپندو هجي اها هروڀرو وٺندو هجان سو احتياط جيڪو هجي نه افسوس کان بهتر هجي. سو انهيء جي ڪري جتي به هجو اوهان ڏيهه هجو پرڏيهه هجو اسان جي دعا هجي ته اوهان خوش هجو سلامت هجو ۽ مهڪندا اسان هجو کي به ٻهڪ دعائن ۾ ياد رکندا هجو. مهڪندا هجو ٻهڪندا هجو سو پروگرام جي پڄاڻيء تي وري اوهان کي سهڻو هڪڙو گيت اوهان جي نظر ڪندا هجون واهه واهه. سو انهي کي اوهان ڏسندا هجو ۽ مهراڻ ٽي ويء جي پروڊڪشن هجي ۽ سيزن جيڪا هجي پهرين مان ڀلو گيت هجي راشد حيدريء جو آواز هجي ڇيريان والا ميڏا سائين گل لاوين ساڪون. ڇوڙ نه جاوين ڇيريان والا ميڏا سائين گل لاوين ساڪون ڇوڙ نه جاوين. سو اڄ جيڪو هجي ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر يا آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون. ڌڻي نگهبان هجي اسان کي جاڏي ڏيندا هجو پير اجازت. هجي تاڏي خير هجي ڪلام اوهان جي نانء هجي.